فانوس مهدی پیا جگائیں دا روات صحیح ایک سلام کرن بس آل نبی دبوت ایک برات آئی ایک بی بی باہر قدم رکھیا دہلیز رسالت تے پیشانی رکھی پہلا جملہ بولی باب بتول گواہ رہیں میں پیر نہیں رکھیا سر رکھیا یہ قبول چکریں لمبا پڑ گیا بزرگ ہستی ممبر تشریف فرما انہوں نے اتنا بہامنا کوئی تک نہیں بنتا یہ تو جلدی لے نہ میں نہ جی آ گئے ان تو ہوں میری وجہ تو ڈھیر نہ بمن دو ستنا سن لو دروازے چ پہلا قدم بتا کے ویڑے دی کنیز کون ہے بی بی فضا دی آواز آئی میں ہاں مینو زمین تے قالین پا دے بی بی اندر مسند بتول تے آ بو ادی نہیں نہیں مینو وہ ویڑا تو ویکھن دے جتھے بتول ٹردی ہے بی بی قالین پوا تے مٹی تے کیوں بانی مت ویڑے دی خاک اس قدم نال لگی ہوئی کوئی ذرہ اٹھی کے میرے سر تے آ ونجے مینو بخت لگ ہوئی سن پہلا پار ختم ہویا پوچھیس جڑے بادشاہ نال میری شادی ہوئی ہے میں سنیا اودیاں دو دھیاں ہی ہیں ہاں بی بی ہیں نہیں آئیاں ملن امیر دیاں جو دھیاں ہیں دائیا دی سائنے جنا آنکھ نہ ویکھ جا رات نہیں ڈھلی علی دیاں دھیاں دے ویڑے چ آمن دا ٹائم نہیں کچھ گلاں سمجھاونیاں پیندیاں سانوں ماں محسوس نہ ہووے تو پتر یزید ہوندن کدی سوچیا ہی پتر جو عباس ہووے تو ماں کیو جے خدا دی قسم ہے جنت البقیا بتول دی قبر نال بہ کے دو قبراں دے نشان بنا تے چار پتراں دیاں قبراں بنا تے کنڈ کر باندھی آئی بتول دی قبر نال حسین دی بنا تے آکھیا گوارا ہے میں تیرے نوں ودی رون رات جلدی ودی آئی ہے حسین دوڑ دے ہوئے آ گئے میری مریم مزاج حاجرہ مزاج بھیڑی اٹھو اما نہ یادی میرے بعد جیڑی آئے نو ماسی نسل ہے انو اما سر آئے ہو دے بدن جو جیڑی اولاد نو حسین پر وفا کرے دی اما دوائیں بھیڑی سجیوں کبھیوں آ کے رک گئی ہیں اس مد ماحول تطہیر دی ہوا زمین نے مد و جزر برابر کیتا سجیاں کھبیاں رک گئیاں اماں سنتے تو دسو میں چھوڑ دے ماں اماں جلا تری ویری آخر اما تو جواب نہیں آیا جی میں کھڑیاں ایک بہن وادیاں اما کر کے سدیا نہیں بلیندی باہ میں تو رول گئیاں سے اگلی ماں نو روندیاں ودیاں سے یہی غیر بن گئی جی میں بیٹھی آئی اٹھی آئی کہیں دسیا نے میں ماں بن کے آئی مسند کولا کھلا رما یہ ساری ماں باندھی آئی تو کلابیہ دی فاطمہ ہے مصطفیٰ دی تو اللہ نا تا ہی کوئے اما بے ون بی بی دی اما ہے کوئی برابریاں کرنا ہی بہت سا دیتا جنت اور بکی در مو کر کے آدھیے کہیں دسی آئی میں تو دائی بن کے آئی ہوں ایک دیوار خط لکھیا بے یا علی من وکھرا گھر دے وکھرا حجرہ دے وکھرا ویڑا دے علی مولا رنے کہیں لکھیا بی بی دی خط میں لکھے امام کہ تین میری دھیاں چنگیاں نہیں لگدیا لگدیا وکھرا گھر کیوں منگنی کیا احترام ہے بی بی دی میں دیاں تا احترام کر سکنی ہاں رات ڈرنی ہاں مت تیری دھیاں دے پیراں دے نشان تے میرا پیر آ
ਅਸਾਂ ਜੰਨਤ ਵੱਲ ਬੱਕੀ ਵਾਲੀ ਅੱਖ ਜਾ ਮੇਰੀਆਂ ਧੀਆਂ ਦੀ ਬਰਾਬਰੀ ਇਤਨਾ ਰੁਨੀਆਂ ਨਾ ਧੀਆਂ ਇਹ ਗੱਲ ਸੁਣ ਕੇ ਆਦੀ ਅੰਮਾ ਵਾਅਦਾ ਕਰੇਨੀਆਂ ਤੈਨੂੰ ਸਾਡੇ ਐਡੇ ਹਈਆ ਵਾਅਦਾ ਮੈਂ ਅਲੀ ਦੀ ਧੀ ਕਰੇਨੀਆਂ ਔਲਾਦ ਤੇਰੀ ਉਹ ਸੀ ਤੇ ਚਾਹ ਕੇ ਮੈਂ ਪਲੇ ਸੀ بلبل بوستان حضرت مہدی علیہ الرحمہ فارسی دی کتاب ہے کبرہ حاجی حیدر علی فردوسی صاحب مینوں پڑھائیں دے فارسی اس دی دو سطراں بیان کرنی ہیں مولا جی لے آویں نا باہروں تے سڈ مریندے ہیں بتول دے نام تے چونکہ ہن جیڑی آئی ہے تے وہ نام ہے بار جو سڈ مارے نہ ایک دیوار آمن تبو نہ لگ کر روندی بیٹھے امام فرمایا پے کے کن موجی تن ملاوا نہیں مولا وت روندی کیوں دی پوے کن نہیں روندی قسمت نو رونی ہاں میں نے پیو ڈولی چ بہن دے آکھے آئی تیرا رشتہ اس واسطے نہیں کیتا جو میں صحیح دا رشتہ دار بن سا میں سنیا بعد بدول دے روندی ہاں تیری ڈولی پیا دینا نوکری انج کریں کہ میں معاشرے چ منیا تو رسول انتظار جا کے جلدی آ میں محمد تیری انتظار آئی ہم نوکریاں کرن تو سجدے بارو کھلو کے میرا نام چاہیے ہو میں وینیا کئی دروازے دے اندر تیرا حسین روندا کہہ دے اندر تیریاں دھیاں روندیاں یا علی میں کوئی تیریاں دھیاں رواں نہیں ہے مولا فرمایا میں تین دعا کرے نا اللہ تین یہ جہاں اولاد نہ دیسی تو ان پتر نال سیدان دے صدقے سننی دی راس دائی تلا دیتی بی بی مبارک ہو بھی بھرا دنیا تے آ گئی اباہلی ٹری جیندا اج ہر گھر تے علم ہے پچھو اباہلی اگو اگو ٹری ہے جلے بوئے دے نیڑے آئی چھوٹی بہن نو ادی اگو ٹور مت آکھے چ نوکر بنا میں نائی کھلیے اما مبارک بی بی ادی سین تن مبارک اما مینو کئی مبارک اما تن مبارک ہوئے تیرا پتر جمع بی بی ادی نہیں بی بی تیرا نوکر جمع ہے اما نوکر میں کے کرنا ہے بی بی ادی اگے کوئی بھیرا تھوڑے نہیں قبر دے رومن تا جملہ کافی بی بی ادی اما بھیرا جتنے ہوں من تھوڑن جو میرا برکہ بہو کی میں نوکر بابا انتظار کھلا کرے نا جنہیں بھی تھلا کو بنیا دی ہے نکلے بس کافی ہے اما نام کر رکھے دی میری کجورت نام رکھا رات خواب بچ تیری ماں بطول دا نا عباس رکھے چاہ دے ولیٹن لگ گئی کپڑے چائی کھڑی چھوٹی بہن آدھی یہ جھکا تا کر آدھی یہ کوئی جھکا ہونا کان جمعے میں نو بلند اتنا کرے ساں جو ہاشمی اپنی پگاں تے ہاتھ رکھ کے ویکھ سن اتنا بلند کرے ساں چاہ کے ٹر پئی ہے نوا دے ماں دے چولا پوا دے قبر دے نال وا سمایا زخمی اماں اوے مجاگ جائی من تمنے نیاں وہ آ گیا یا قبر چو آواز آئی بسم اللہ بھینا نال جی آیا ولیٹ کے ٹر پئی ہے گھر آ گئی تو وہ جدی پر وہ ماں دی آئی دو دے ٹائم ماں کولو باقی وقت علی دیاں دھیاں کول کدا تینو سمجھ لگ سی تیرا دل ہوئے نا میں عباس نو پیا رونا نہ رونا کر جی تیرا دل ہوئے نا میں بطول نو رواں تا عباس نو رونا کر تیرا دل ہوئے علی دیاں دھیاں نو رواں مولا عباس نو رونا کر تیرا دل ہوئے میں حسین نو رواں عباس نو رونا کر تیرا دل ہوئے نا نسل سادات نو رواں تا مڑ عباس نو رونا کر کیوں جیندا رہیا ہے تے جیندیاں رہیاں چادر لہا امامے بنا کے سر تے رکھن
بیران اچھی جاتے بہامن آپ زمین تے بائے کے حق بینو اشارے نالا کنویق ساتے ویڑے بابا وطا آگے چار سال تا ماں نے پوچھے کی دے گیا ہوں پہلی ویری پوچھے کی دے گیا ہوں ماں بھینی دے گھر کیا ہی ہاں بھینی اما تسبیح علی ماں دیاں تھی ہاں اچھا نماز عشاء کیتا بڑی اما بھیراما دے حجرے کئی بھیرا آئی ہے نا اما جنہ دی ماں دا جنازہ راتی چوے آئی جن دی نماز تو بعد تسبیح نہ پڑی وے اللہ نماز منہ تے مرے تھا اسے دی اولاد جو بھیڑی بھیرا سلی دین تیرے کی میں تو کنیز دا پتنے تسبیح علی ماں دیاں دیاں اما وقت میری انگل نب کا ٹورن سکھیں دیاں چادرہ دے اما میں بن دیاں ایک دیوار میں آپ پہ دوڑن لگ گیا ایک بیت گالی جو بائی نائن کٹ دیا میں چھوڑایا نائن چھٹ دیا میں جو مٹی جو بیت رونا ایک بیت گالی جو بائی کٹ دیا ایک میری سجا بازو چمکیا دیا یہ میرے حصے دا میری گھبا بازو چمکیا دیا یہ میرے حصے دا اما اما میں کیوں بن دیا نا دی تنو اما اما نہیں بنے دیا برک کے دا زامن بنے دیا اما ٹورن دا والا دی ٹورن نہیں سکھیں دیا تیری اوٹ تے ٹورن دا والا دی سکھ دیا اما دعا کھنا کے چانی دی بنا دائی تا سیتے نا چاہیں دیا تھک پاؤں دیا بطول نراز ہو گئی میں ماں سر اجزام میں نہ بن سکھ اما دعا کھنا کے چانی بی بی دی جتے حسین پیر رکھ کے چاوے اتے پیر نہ رکھے کر اما کھنا کے چانی دیو زمین خاک کے شفا بنا مینو دسیں دیا نا آپ جو ساڈا حسین بڑا غریب ہے نال نال ریا کر جی میں نوکر پیچھے ٹر دے تو موجر نہ ڈٹھا کر علی دیا دھیا نو رسول تو پردا اما بات وہ اپنے بھیرا نو ایک گل تو مجھے سمجھ آئی ہے بھائی جلے اپنا بھیرا آوس نو حسین اٹھی کھلون دیے تے آدھی اتر حسین ہمیشہ جی میں اپنے بھیرا نو یوے دی کیا دیئے ہمیشہ جی میں اما تو جلے مینو وے دیئے چاہ لیں دیئے جھولی چپا کے میری پیشانی چمکیا دیئے اتنی جی ماں جتنا تم جی نہیں سمجھ آئی میں ود رہے میں اپنے بھیرا نو آدھی ہمیشہ جی میں میں نے چاہ دیا دیا اتنی جیوان جتنا تو میں نے کیوں آ دیا دی نہ کیا کر مودر نہ لٹھا کر رکھی زمین تے رکھی کر وہ بھیرا بھیرا کرن دعا کہ نوکر حاضر غلام رونا آدھا میں جھٹ نہ ان وس دیا اما جی سن کی چار رات ہی نہیں گیا چوتھی رات ڈھلی مقام جی تھک گیا تھا رات ڈھلی تو اٹھیاں اما فضا پانی دے وضو کریے بی بی جی سائن باہر نامے گبوت پچھاوا اتنا رننا ہے نا لوگ عباس مولا نو جتنا ہی رو نا میں تیری منت کرے نا جلے روزے تے گیا کرنا اس گلو نہ رونا کر جو مری گیا ہے روز کل کھلو تو ہک گل کیتی کر تو ایڈا غیور ہے میں دس ہی نہیں سکتا کتنا ٹرایا نے کتنا جگایا نے کتنا مارے چوتھی رات لتھی تو اٹھیاں اما عباس نے آیا جن کی کرو چیندیوں تھک پاؤندیوں ان ماں پیا دیا تین چاہدیاں تھک پاؤں تیریا گدائیاں لگتی اما ان جو دی ماں آخیا نہ گیا کر اما تو میرے بھرا کے آخ میں اس گل نے بڑا رونا تیری ہے نہ نکلے میں بس تو رہنا اما ان جو دی ماں آخیا نہ گیا کر اما تو میرے بھرا کے آخ بی بی دی آدھا پیا آخے تو وت نہ منجا دیوار ہاتھ رکھ کے اٹھ
اما اپنے برقع پائیا میرا چاہیا میری چھوٹی بہن رلائیا دی کہ کرے نہیں ادی پے کے گھر وئی نہیں کہ کرے سی ادی منگن وئی نہیں ادی تینوں کو منگن دا ول لند ادی منگن دا ول نہیں امدا تا خالی ولی ماں تے لٹھی ہے کہ کرے سی زمین تے ونج باساں دے اما کسی خیر اج تا ماں وانگ مٹیاں تے ودی بانی میں تے سودا کرن آئی ہاں دو امام لیلا دروازے جو پہلا قدم ودائے آندا ڈٹھس عباس دوڑ کے اندر داخل ہویا بھرا دی کڑ سنان کے دیا عباس رکواں کہ جرات آیا ہاتھ جڑ گئے نوکر حاضر غلام حاضر جل نوکر سلایا کئی کمزوریاں مٹی دبا دی گئی ہے گداڑی تلے بھی اثر ترا کے دیا ایک واری میں در ویک میں خالی ولی ماں دی دیا چکیاں گیتیاں بی بی آدیاں ہن دسا میں تاری کہہ لگنی آدھے تو میری سائن بی بی آدی جا میں سائن آتا تو کے لگنا آدھا میں تیرے نوکر آدھی وقت میرے مچھے کیوں لگتا میں نو رسول تو پردہ آدھا میں نو اگلا ماب چکر آنکھیں آتا میں وطنا بی بی آدی ساد بہن قبر جوان کے اقسام مبر کا سبال میں نو غازی جی دیا چھوڑی سارے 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 سن سو تمہیں اگلی سترہ کھا 32 سال مک گئے شہادت کے سنی بیٹھے میرے تو پہلے سید بڑھ گئے آخری ستر 32 سال نماز عشاء تو بعد ولے مولا ایڈا سڈ مارا جو ایڈا جلدی جواب دیتا امام رومن لگ گئے غازی مولا کیوں رنے ہو سید آدا جڑا جلدی جواب دیتا میں نو کئی روتی یاد آئی ہے میں سرے سات جواب نہ لے سیادا ہو سا کوئی نہ آدا انہیں سجن سارے آسن در تے رک گیا رات ڈھل پئی بی بی آدھی سائن باہر نامے دروازے تے پیچھا آیا دیا جھنک نہ دے میں مت کوئی مجبور ہوئے بی بی آدھی کون ہے جڑا جواب نہیں آیا آدھی بلے نہ یا مغازی نو سد آدھا اما میں عباس آدھی کیوں کرنا آدھا میں کوئی ہونا آیا راجرنی ہے سینی نانکی نگری